اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. در این درس ما میخوام درباره مد فرق یعنی جدا کردن برای شما بفهمونم. مد فرق تنها در 6 آیات قرآن کریم اومدگی است. یعنی مد فرق گفته یعنی چی؟ نگاه کنید. در اینجا حمزه با الف اومد. حمزه زبر دارد و الف در اینجا ساکن است. یعنی در اینجا چی میشود؟ حرفی مد شد در اینجا الف. بعد الف نگاه کنید چی است؟ لام است. حرفی لام است ساکن. یعنی در اینجا چی می شود؟ ادغامی شمسیه. یعنی خوانده نمی شود، در اینجا دخول می شود. در اینجا چی دارد؟ تشدید یعنی ساکن لازم در خود دارد. پس در اینجا چی می شود؟ اینجا سبب مد یعنی حرف مد، اینجا سبب مد. و در بین اینها چی آمده است؟ یک حرف آمده است که اینها را جدا میکند. دیدین؟ یعنی سبب حرف مد را و سبب مد را جدا میکند. پس در اینجا چی میشود؟ مد فرق یعنی کشیده میشود، کشیده خوانده میشود. یعنی مد فرق را مقدار 6 حرکت کشیدن لازم است. در اینجا دیگه کنید در بالای الف مد، الف مدیه همون علامت رو هم علامت مد رو یعنی علامت کشش رو هم گذاشته شدگی هستن که یعنی باید از 2 حرکت زیاد کشیده شود، یعنی 4 5 6. و در اینجا گفته شده است که مقدار 6 حرکت کشیده باید شود، یعنی لازم است. نگاه کنید. قل الذکرین. دیدین مثال چی شد؟ خب مقصد همین حالت فقط در 6 آیات قرآن کریم آمدگی است که یعنی حرف مد آمدگی است و سبب مد آمدگی است و یک حرفی است که مقصد این حرف مد را و سبب مد را چیکار میکند؟ جدا میکند. یعنی در بین حرف مد و سبب مد است. و همین 6 حالت است که مقصد مد کرده وصل میشود. نگاه کنید، مد کرده وصل میشود. مقدار 6 حرکت میکشیم، در حال بعد میچسبونیم. خب این فقط در 6 آیات قرآن کریم آمدگی است و او هم در اول و دوم را در شماره اول نوشتن. یعنی سوره انعام آیات 143 و 144. سوم یعنی یکم حالت در سوره انعام آیات 143، دوم حالت در سوره انعام آیات 144. سوم در سوره یونس آیات 59. چهارم سوره نمل آیات 59. پنجم سوره یونس آیات 91. ششم سوره یونس آیات 51. یعنی همین 6 حالت است که مقصد مد فرق می شود که یعنی یک حرف است که در بین سبب مد یعنی حرف مد و سبب مد آمدگی است و چیکار میکنیم؟ ما حرف مد رو مقدار 6 حرکت میکشیم بعد میچسبونیم. اما بغیر از همین 6 آیت اگر همین حالت بیاد که سبب حرف مد آید بعدش سبب مد آید و در بین حرف مد و سبب مد یگان حرف دیگر بیاید، اون وقت چی می شود؟ مد نکرده می شود، یعنی مد ترک می شود. فهمیدین؟ یعنی مثل که حرف مد هیچ کشیده نمی شود. فهمیدین؟ یعنی هیچ کشیده نمی شود بغیر از همین 6 حالت. من الان چند مثال را از قرآن کریم برای شما نشان میدم. خب در اینجا نگاه کنیم. یا شد حرف مد شد، بعد یا چی اومد؟ در اینجا سین ساکن لازم است. این حرف مد، این سبب مد و در بینشون چی اومد؟ یک حرفی اومد که این هر دو این را جدا میکند. پس در اینجا چی میشود؟ وقتی که این وصل شد به مد وصل میشد. یعنی استعیذ بالله مثلهم كمثل لذیذ. دیدین؟ یعنی به مد. اگر با مد بکنیم خیلی میشود لذیذ. فهمیدین؟ یعنی وقتی که وصل شد چی میشود؟ به مد وصل میشود. یعنی که مثل که اینجا مد پرتافته میشود، به مد وصل میشود. خب این بود مثال واوی معذرت میخوام یعنی یای مدیه. این مثال دیگر از واوی مدیه. در اینجا نگاه کنید. در اینجا واو حرف مد شد، بعد حرف واو مدیه چی آمدگی است؟ لام، یعنی ساکنی لازم دارد. در اینجا چی شد؟ اینجا حرف مد، اینجا سبب مد. پس در اینجا چی شد؟ در بینشان
ҳамзаи васлия омад. дар ин ҷо чӣ мешавад? васл мешавад, аммо бемад васл мешавад. яъне мисли ки ҳарфи мад партофта мешавад ва кашида намешавад. яъне стаъиду биллаҳ утул китаб. аммо агар бо мад агар васл мешавад, ин хел хонда мешавад. утул китаб. аммо қоида ҳамин аст ки ин партофта мешавад ва бемад хонда мешавад. утул китаб. ин буд мисоли вови маддия. ва ин ҳам мисоли алифи маддия. дар ин ҷо нигоҳ кунед. ҳо, инҷо ин ҳарфи ҳо аст. ҳамроҳи алиф омадагӣ аст. ҳо забар дорад. дар ин ҷо алиф ҳарфи мад шуд. баъди алифи маддия чист? лом сокини лозим аст. ва дар байни инҷо ҳарфи мад ва инҷо сабаби мад. ва дар байнашон чи? ҳамзаи васлия. яъне чизе ки инҳоро ҷудо мекунад. пас дар ин ҷо чӣ мешавад? вақте ки васл шавад, чӣ мешавад? амин ҳарфи мад тарк мешавад ва кашида намешавад. яъне стаъиду биллаҳ ва ятаҷаннабу ҳал. агар мисол бо мад мешуд, пас хел мешуд. ва ятаҷаннабу ҳал. диден? аммо қоида ҳамин аст ки ин тарк мешавад ва бемад хонда мешавад. фаҳмиден? хуб, ин мақсад мадди фарқ чӣ будааст? ҷудо. ҳамин 6 ҳолат аст ки мақсад мадди фарқ мешавад. яъне ки ҳарфи мад ҷудост. мақсад ҳарфи мад ва сабаби мад як дар байнашон як ҳарфи дига аст ки инҳоро ҷудо мекунад. аммо инҳо кашида васл мешавад. ҳамин 6 оят аст ки дар ин ҷо мо гуфтем. сураи анъом ояти 143 ва 144, сураи юнус ояти 59, сураи намл ояти 59, сураи юнус ояти 91, сураи юнус ояти 51. ҳамин 6 ҳолат аст ки мақсад мад карда, миқдори 6 ҳаракат кашидан, мақсад мекашем, васл мекунем. аммо ба ғайр аз ин сурат, алон ман барои шумо мисолҳоро нишон додам ки яъне ҳарфҳои мад чӣ мешаванд? Тарк мешаванд, бемад васл мешавад. ва ман дар вақфи ибдол гуфта будем ки мақсад дар ин ҷо нигоҳ кунед. вақте ки ҳарфе ки бо ду забар омад ва баъдаш ҳамин ёи сокин буд, пас вақте ки мо дар ин ҷо вақф кунем, ин як забараш нобуд мешавад ва ивази яъне ҳамун танвинаш нобуд мешавад ва алифи хурд ивази ё хонда мешавад. яъне ҳуда. ман барои шумо гуфтам ки яъне ман барои шумо мефаҳмонам ки дар кадом ҳолат ҳамин алифи хурд гузошта мешавад ва дар кадом ҳолат ҳамин хел гузошта намешавад. хуб, дар ин ҷо нигоҳ кунед. ин дар мисоли чи аст? дузабара дар болош, мақсад дар болои ё алифи хурдро намегузоранд. вақте ки мо вақф кардем, яъне бо алиф вақф мекунем, аммо намегузоранд. аммо дар як забара ки бошад, нигоҳ кунед, алифи хурдро мегузоранд. нигоҳ кунед, баъд аз ро забар дорад, баъд аз рои забардор ёи сокин аст. нигоҳ кунед, дар болои ёи сокин, дар боло, дар мобайнаш ҳамон алифи хурдро гузоштанд ки яъне мо чикор кунем? Бо алиф бихонем мақсад. яъне ивази ё алифро хонем. хуб, дар ин ҷо нигоҳ кунед. баъд аз ҳамин ягон чиз нест ки мақсад ин бо ин васл шавад. чӣ хел ки мо инро гуфтем, яъне дар ин ҷо нест мақсад баъдаш. аммо нигоҳ кунед, дар ин ҷо ҳам ҳамин ҳарфи қоф забар дорад, ё омадагӣ аст. барои чӣ дар ин ҷо ҳамун алифи ҳамин хурдро нагузоштам? барои он ки ояти баъдиашро нигоҳ кунед, чӣ аст? ин ҷо алиф агар бошад, мақсад чӣ мешавад? Сабаби мад мешавад. яъне маъзарат мехоҳам, яъне ҳарфи мад мешавад. баъдаш чӣ? Таҷдид меояд. нигоҳ кунед, яъне дар таҷдид сокини лозим ҳам ҳаст, яъне сабаби мад. ва дар байни ҳамин алифи хурдак ва ҳамин яъне ҳарфи мад ва сабаби мад чӣ омадагӣ аст? ҳамзаи васлия. вақте ки мо инро васл кунем, чӣ мешавад? васл ки кардем, яъне ки ҳамон алифи хурд чӣ мешавад? Хонда намешавад. яъне
وقتی که وصل میشود مثل که همون الف خرد ترک میشود به مد. اما برای همین خاطر در اینجا که بعدش یعنی به همین شکل که میشود وقتی که وصل شود خوانده نمیشود. پس به همین خاطر در اینجا هم الف خرد رو نگذاشتن، برای اینکه در اینجا بعدش چی است که چیزی است که این وصل میشود اما وصلش به مد وصل میشود و حرف مد نو کرده و خوانده نمیشود. به همین خاطر در اینجا نگذاشتن. اگر ما اراده داریم که مقصد در اینجا وقف کنیم، اون وقت ما در اینجا با الف وقف میکنیم. پس این را برای چی در اینجا نگذاشتن؟ برای اینکه که وقت اگر ما وصل کنیم پس همین الف خوانده نمیشود. به همین خاطر در اینجا نگذاشتن. در اینجا که باشد بعد از این نگاه کنین آیات بعدی که هست مثل این نیست، یعنی سبب مد نیست و نیست که مقصد در اینجا الف حرف مد میشود و بعدش چی سبب مد نیست و یگان حرفی نیست که مقصد حرف مد را و سبب مد را جدا کند. پس به همین خاطر در اینجا همین الف خرد را گذاشتن که یعنی ما این را بخونیم. در اینجا برای همین وصل کردن برای مد جدا که در اینجا مقصد چیز میشود که جدا میکند مد را از سبب مد، پس به همین خاطر در اینجا نگذاشتن، زیرا که اگر ما وصل کنیم پس چی میشود؟ همین الف خوانده نمیشود و به مد وصل میشود. اگر در اینجا وقف کنیم مثال و یتجنبها الاشقا اشقا اشقا اشقا، دیدین با همون الف خواندیم. اما که وصلش کنیم چی میشه؟ و یتجنبها الاشقا الذی اشقل قل، دیدین یعنی همون الف که ترک میشود. پس برای همین وقتی که برای همین الف را نگذاشتن در اینجا که مقصد وصل نمیشود، پس به همین خاطر این را گذاشتن. انشالله امید دارم که درس را فهمیده باشید. و یک چیز دیگه هم برای شما در اینجا بفهمونم. ما گفتم که مقصد الف خرد در بالای واو و یا ساکن مقصد گذاشته میشود و خوانده میشود. نگاه کنید در بالا در مابین، نگاه کنید مقصد در بالا در مابینش، در این طرف یا این طرف نه، در بالا در مابینش مقصد در ایسه نه. همزه هم همین خیلی از نگاه کنید، همزه در اینجا در بالای الف است. نگاه کنید در اینجا چی میشود؟ یعنی که همین الف خوانده نمیشود، عوضش همین همزه خوانده میشود. دیدین؟ یعنی نگاه کنید در بالا در مابینش است. و یک جای دیگر هم نشان میدم که در اونجا مقصد همزه در بالای الف است اما در مابینش نیست. در بالا در مابینش که نیست، اون وقت همزه با الف خوانده میشود. اما در اینجا که باشد یعنی که مثل که همین الف نیست، عوضش همزه خوانده میشود. در اینجا نگاه کنید همزه در کجای الف گذاشته شده است؟ یعنی نگاه کنید در اینجا نیست، در بالایش یعنی در نوکش. مثال نگاه کنید در اینجا لام الف یعنی الف را کجلا گذاشته شده هستند. وقتی که همین الف نگاه کنید در اینجا الان حضرت میخوام نشان میدم، در اینجا نگاه کنید در بالا در همون نوکش گذاشته شده است همزه، در بالای همین الفی که در لام الف است. پس در اینجا همزه خوانده میشود. و در اینجا نگاه کنید در همون نوکش نیست، یعنی در این طرفش است. پس چی میشود؟ اینجا الف است، یعنی همزه با چی خوانده میشود؟ با الف مدیه، یعنی که همزه زبر دارد بعدش چیز همین الف ساکن است. در اینجا چی میشود؟ لی آدم لی آدم لی آدم، یعنی همزه با الف مدیه خوانده میشود. اما اگر مثل این می بود، یعنی در اینجا می بود در همون نوکش در الفی که در لام الف است، آن وقت الف خوانده نمیشد و عوضش همزه خوانده میشد. انشالله امید دارم که درس را فهمیده باشید. جزاک الله خیرا و بارک الله فیکم. السلام علیکم و رحمت الله و برکاته.